آؤ سئیں ݙیکھو، آؤ سئیں ݙیکھو، ساری چونک دا منظر ݙیکھو۔ شاہر توں 35 میل ݙلاتے سندھ دی کچھ اچ 10 کھن جھڳاں دی اے وستی، 100 کھن بنداں دی اے وستی، ساراں دی اے سانجھی چونک اے۔ ست ہتھ چنے، 10 اڳاڑی، 10 پچھاڑی، 11ویں فٹ تے چھتی کھڑی اے۔ چیکݨی مٹی آلا لیپا، نویں سال دا پہلا پوچا آیا کھڑے، ساݙا تاں سرمایہ کھڑے۔ نویں سال دا پہلا پوچا آیا کھڑے، ساݙا تاں سرمایہ کھڑے۔ ہک ماچے تے ݙاݙا ٻیٹھے، نال پواندو بابا ٻیٹھے، پچھوں میݙے چاچے ٻیٹھن، سامݨے کھٹ تے ماما ٻیٹھے، مامے نال چڑھویا ٻیٹھے۔ ہک کھٹڑے تے میں ٻیٹھا ہاں، میݙے نال پھپھیر، مسات تے ݙاوݨی اتے میݙا ہک پتریر وی ٻیٹھے۔ ݙاݙا قصہ چھیڑی ٻیٹھے، اساں ایویں کھوئے ٻیٹھے ہیں، لڳدے سارے موئے ٻیٹھے۔ ڈاکٹر صاحب، بڑی مہربانی۔ اے ہک منظر، موت حیاتی ذرا نوٹ۔ آؤ سئیں ݙیکھو، آؤ سئیں ݙیکھو۔ آؤ ہک ٻیا منظر ݙیکھو، ساݙی چونک توں 35 میل ݙیبھار دا منظر، شہر دی ہک کالونی اندر وݙے گھر دا وݙا سارا ڈرائنگ روم ہے۔ 12 ضرب 14 دا اے ڈرائنگ روم ہے۔ فرش تے ٹائلاں، چھت تے سیلنگ، قیمتی برتن قیمتی میز دے اتے پئے ہن۔ ست جوان تے جیون ستے ہکو جیݙے سنگتی لڳدن۔ اٹھواں نال سناٹا ٻیٹھے۔ اٹھواں نال سناٹا ٻیٹھے۔ چپ دیاں چاٹاں ہر دیوار تے تھاپیاں کھڑن۔ چپ دیاں چاٹاں ہر دیوار تے تھاپیاں کھڑن۔ صم بکم عمی والا منظر لڳدے۔ کہیں کوں کہیں دی سدھ نئیں لڳدی۔ ستے سنگتی انج موبائل اچ کھوئے ٻیٹھے ہن، اے وی لڳدے موئے ٻیٹھے۔ واہ جی، بہت خوب۔